ٻئي پاسي اهم خبر به اوهان سان هڪ ٻي شيئر ڪندا هلون ته حڪومت سيالڪوٽ ۾ قتل ٿيل سريلنڪن شهري پرانتا ڪمارا جو مڙهه ڏيهه اماڻي ڇڏيو آهي. فيڪٽري ملازمن پاران قتل ڪرڻ بعد باهه ڏئي ساڙيل لاش سريلنڪن ايئر لائن ذريعي ڏيهه اماڻيو ويو. ٻئي پاسي سريلنڪا جي حڪومت پاران پرانتا ڪمارا جي قتل بابت کنيل پاڪستاني سرڪار جي قدمن تي اطمينان جو اظهار به ڪيو ويو آهي. سريلنڪن هاء ڪمشنر جو چوڻ آهي ته واقعي ۾ ملوث اڪثر جوابدارن کي گرفتار ڪيو ويو آهي. سريلنڪن هاء ڪمشنر موجب سيالڪوٽ سانحي پاڪ سريلنڪا لاڳاپا متاثر نه ٿيندا. اهم خبر جي حوالي سان اوهان کي هڪ ڀيرو ٻيهر اپڊيٽ ڪندا هلون ته حڪومت سيالڪوٽ ۾ قتل ٿيل سريلنڪن شهري پرانتا ڪمارا جو مڙهه ڏيهه اماڻي ڇڏيو. فيڪٽري ملازمن پاران قتل ڪرڻ بعد باهه ڏئي ساڙيل لاش سريلنڪن ايئر لائن ذريعي ڏيهه اماڻيو ويو. ٻئي پاسي سريلنڪا جي حڪومت پاران پرانتا ڪمارا جي قتل بابت کنيل پاڪستاني سرڪار جي قدمن تي اطمينان جو اظهار ڪيو آهي. سريلنڪن هاء ڪمشنر جو چوڻ آهي ته واقعي ۾ ملوث اڪثر جوابدارن کي گرفتار ڪيو ويو آهي. سريلنڪن هاء ڪمشنر موجب سيالڪوٽ سانحي پاڪ سريلنڪا لاڳاپا متاثر نه ٿيندا.